حدا هبتان هيوتو نمدحان هيوتو نمكل خال كبل زلو كل جنزب كفيلو نمكل خال هيوتو يتكملو بعدتي نمصحف قدوس كم مصحف قدوس نرد أيمبر كم تنحنا زدلنا يو نابتناتنا حساب أمسينا أين ترجمه مالتي سبك بجا نفسه انت زي محابه تاي مالتي حادث سبسي نخدحن كبل نخدحن نفسه نخدحن مسك زي ابير صديق من تخنبر كخوفله زي قبا نغرات انتاي علوي مالتي كويتا زحتنا زله كبريون بسلاسي يخبر يمسكن املاك موسى يخبر يمسكن املاك موسى بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين سلام أمل العالم كمكم نزم منفساوي channel تكاتل زلهم نايك زابير بيتساب نادينا قدوسان دنجل ماريا مفكرتي كمكنيهم كميالهم قدوس أملاخنا زابير زخبرن زتمسجنن يخون لومي كم نايك زابير أملاخنا قدوس فقاد كابخاتكم كابوز حسابات بزمت أن نحطه مسرت كنزدر ربينا أملاخنا جزء أبيه رام أكلنا ترخيون نزاربون هوات نبرخت نفرخ قبرنا نتصرنا فقادو يخونلنا لومي كم زي أب أرس زرعهم بزعبا بيزا زمل كتيب دنجل مريم بيزا ختبها التخل دو زبل نايبز حسابات حتى نابع وحيزي نازم مخنيات زخونن كا ابز قربا غزيه بزعبا ز مخنيات تلاعيلو اب ايثيوبيا بزحات بزعبا ز غداي يزراربرلو اباناون كمستلاعيلو كزربلقني حجي انا جن بزعبا زخون نجر ملس ايهاب كلن مخنياتو نحنا كم كريستيان مصحفتنا زبلنا زتمهارنا يو زفلتنا يو حانت غزي انت دا تردينا انت دا فليتنا يو 10 غزي كابستفلالو سبات مرغاغصي ايدليناني اكلن تايمي هيرو كلن تايلو نزدغي مودو كل خي امنلو ديو كومو ز عينتو نحنا ببزح حسابات زي كونسي بتناي مصحف قدوس مسرتن أبوتاتنا خن تايمي هيرومنا زبر نز نجر حزنا تداخلنا أب نفس وكف جزين ساعاتن سبعة نزل علوه كم حتى خننا عيكلني إذا بيزا دنجل ماريام بيزا تبهال دو زبل نايلو مش دش تعمد بزعبا زوجود دايكي تلعلن كله كاب أرثوذكس زوجة هذا منافق نيرو السخاء تزتاو يبهال تزتاو سامويل السون تايب نيرو دنجل مريم بيزا زبل نايلوم زلو يمنبر ناي قدم أرثوذكس نز نجر أيبلو نيروم إلو نزمهاره نايلوم 6 عامت أبزيتو ملسي هبليه سلازا قديمه ملس ذهب كله سلازخونه أب جزيو كدغاغموخا أقداس خوينو خاي تراين مغنياتو بزح حسابات كاب بزعبا زخا ملسي سلازهابلو دحرا كنفلط زغبانا قدم حجون بزح غزي نتخاتلتي بروتستانت نتزمصو حسابات نامصخو كملسلم كلخو ገለገለ ሰባት ከምምላስ ገሮም ዝሐስበው ሰባት ክህሉ ይኽእል እዮም አነ ግን ከምዛ አይነት ነገራት ስለዚህ መጽእ አቀዲና ድማ ንሕና እንተዳ ፈሊጥናዮም ኣብ ነፍስ ወከፍ ሰዓታት ይኹን ግዜታት ሰባት ንዘልዕልዎ ሕቶ ከም ሕቶ ኮይኑ ክለዓለና ኣይከለኒ ስለዚ እቲ ንፕሮቴስታንት ንመናፍቃን ገለመለ መልስ ክህቦም ከለኹ ንሕና መታን ክንጸንዓሉ እምበር ኣብኦም ዘለና ጽልኢ መታን ክገልጽ ኢለ ኣይኮንኩን حدا نتم أبو زلو سبات ملبمي مملسي كخونم نحن عندما مصنعي كخوننا بس نجرز دما بزحات كاب بروتستانت مليسوميم نحن ون بزحاتون تماهرنا لنا حجي احصر عبيله بزعبازي بيزا زبل دنجل مريم سي بيزا ختبهال تخيل دو زبل ازي كم حتى كو خلعل زي قبو جن
سلازة تلعلة نحن خا دقن كنبلون نمخانو بيزان تاي كم زخون دحان أبتي الزرزر كنرينا إذا بيزا تبلك قالوا كا بجا تبلك قال بقى أمسكال تسقل كا مومات غيرم ترى يسترجموا سبات قالون بمصحف قدوس أو مسرت تداخلنا جن بجا ويكا بيزا زبل مسكال ترى أتحيزو أي جلطان أملاخ بتحارودو زامنه كله نايزل عالم هيوت من تخرج كبد أمبر أملاخ نودو بجا كسازب كساكن دزنا على ما فكرة سلازل بقى أمسكال تسقير زحلفلنا إيسوس كريستوس نسوس لزخنا بقى بجا زبها نسو ترايو تباهيرنا مخات حجي بجا تراي إيسوس تراي تيلنا نمخانو قدوس زبل صادق زبل أملاخ زبل برهان زبل نجزي أبير تراي زملكتي ببحريو جن قدوسان كاي وهابهم نجزي أبير ببحريو نجزي أبير قدوس يبهل سبعة دما ويدما ملأخت قدوسان يبهلو نجزي أبير برهان يبهل سبعتون برهان يبهلو نجزي أبير صادق يبهل سبعتون صادق يبهلو نجزي أبير نجوس يبهل سبعتون نجستات يبهلو سلازي إذا تجزي أبير ببحري يتصوع علو سبعت كل يتصوع اليوم فللي جن ناي سماي ناي مدرني حجز بيزا زبل نابنت كمصحف قدوس قال بقالو بفلاي نتا مصحف قدوس حسكم زلهم ويدما تقسن الصحف سبات كرداكم زغل مبا حدثب نا بيت اغزي ابير خيدن كلو مبا حزي خيد اذا مبا ازي بجا تبايل مصحف قدوس تغليصو الله اذا مبا ازي جن بقى ኢየሱስ ክርስቶስ ይተባሂሉ አይትርጎምኒ ነዚ መረድ ይኮና ዝኽል ጥቅስኻ ከምዚ ኣብ ኦሪት ዘጻአት ምዕራፍ 30 ቁጥሪ 11 ዘሎ ከምበልኩም ንድንኳን እግዚአብሔር ዝወሃብ መባ ይብል ብዛዕባ መባ ይዛረብ ዘሎ ከምዚ ድማ ይብል እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ንደቂ እስራኤል ክትቆጽሮም ከለኻ መቕዘፍቲ ከይወርዶም نفس وكف كقصر كله بجا نفسه نجزيابير يهاب ما بقى مالته نجزيابير يهاب زت قصر الزبالة كل بميزان مقدس 6 جرام برور يخفل إذا 6 جرام برور نباي زقرب ما بقى يوم كل متى مستقصروا دك إسرائيل دك عسرة عامة كاون العلن زخونون نجزيابير ما بقى يهابو بجا نفسهم نجزيابير ما بقى كتبوا كلهم هابتام كاب 6 جرام برور أيبزح دخاخا أيوحد ناتي بجا نفسي زخفل جنزب كاب دك إسرائيل تقبل كان نقل قلوت اتي أنا زركب الدنكان أو علوم إذا جنزب الزخاء أنا أنت كحلوهم عبك إرمي نمذكرت دك إسرائيل كخونيوم زبل قال إذا زنبنا يتقصى له سلازي ما بقى بجا نفسنا تبايل سام مصحف قدس تقلصلنا الله نو ما بجا نفسنا كون ايكلني بجا نفسنا زبالا مصحف قدس حدا ኢየሱስ ጥራዩ ኢልና ክንገልጽ አይንኸለን ናይ ኢየሱስ ቤዛነትን ናይ መባእን ዘራኸብ ነገር ይውልን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ይኹኖ ኣብ መስቀል ተሰቂሉ ደሙ ኣፍሲሱ ንዓና ዓዲጉና እዚ መባእ ዝግን كابتن إحنا زأكبنا يو نعنا نختقمنا لنا نأجل قلت إجزيابير نهبا ما نتناجرتي أبكند نفسنا سلا أحلفنا نهبا زلنا إجزيابير دما واجنا يهبنا زرخنا جرجن يقولون سلازي كله بزعبا ناي جبسي ناي إثيوبيا ناي سابا عملكيتو إجزيابير بقف نبي إسحاق كزارب كل خمسين أب تنبيت إسحاق معرف 43 قطرين حدا جمير زل خمزيبل اغزيابير نهزبو كدحن تسفا خمزهابه انتايبل حجينا اتا اسرائيل اتزفت اركان زدوكنا كان اغزيابير كمزيبل الله ززارب زل اغزيابير تبجيكا يمو حزوجي ابحانت معرف كلتا نغير يزارب الله تبجيكا يمو اي تفرح فلي يزارب الله تبجيكا يمو اي تفرح تبجاوي خاص انا بسمك تصوع اخوها نسخاناتيخا بسمك تصوعخا مالت نسخا اسرائيل حزب እግዚአብሔር ናተይ زازي اي الى سي تصوعخا سمخوخا كاب احزاب كلهم سفلخوخا حارخوخا
يبل الله قصل عبيلو بمايات مستحلف مسخاك خويه بزح مكرا ايكت حلكاني بحاو مستخيد ايكت نددني خا زبصحاكا فتناون ايكو قد اكاني انا እግዚአብሔር አምላካ اتنا اسرائيل قدوس مدحاني خايه حجي እግዚአብሔር ንሱ መድሓኒና ከም ዝኾነ ተበጃዊና ከም ዝኾነ ዘድሓነና ካብ ኩሉ በማያት ምስን ኸይድ በእሳት ምስን ኸይድ ከም ዘድሕነና ንሱ ባዕሊ ይዛረባል እግዚአብሔር ሕጂ አነ ዘይኮንኩ ዝዛረብ ዘለኹ ወይ ድማ ነቢ ኢሳያስ ዘይኮነ ዝዛረብ ዘሎም እግዚአብሔር ከምዚ ይብላል ወይ እግዚአብሔር ይዝብል ዘሎ ዝዛረብ ዘሎ ሕጂ እግዚአብሔር ንስኻ ንዓኻ ንምድሓን ይብል ንዓኻ ንምድሓን ንግብፂ በጃኻ ንዓኻ ንምድሓን ንእስራኤል ንምድሓን ሲ ንግብፂ በጃኻ ንኢትዮጵያን ሳባን ኣብ ክንዳኻ ኣሕሊፈ ክህብ ንዓኻ ንምድሓን ሲ ዘይገብሮ ነገር የለን ነቶም ንዓኻ ከጥፍኡ ዝደልዩ ኣህዛብ እኳ ንዖም ኣጥፊኤ ንዓኻ ዓብ ህዝቢ ክገብር ንዓኻ ከድሕን ባሕሪ ኸፊለ ካብ ሰማይ መና እናውረድኩ ካብ ከውሒ ማይ እናፈልፈልኩ በቃ ኣብ ጉድጓድ ንኸይተኣቱ ብደመና ገይረ ጉድጓድካ እናመላእኹ بدمنا جيرة من قد دخلنا ناصركم كي تسلمتكم أب جود قاد نخيت أتو بأم دبرهان النامرحكم كأترون صحي وديك مدربة دام أنت خيت موت بدمنا إننا كللكو زمر حك أنا كاتسأل أتخا كاب كلهم نعخا كتفخاز دولي زكلا خللك أنا سلزنا نعخا نمدحان نجيبت بجاخا إسرائيل إثيوبيا نسابان كأب كندخا كحل فيه يبلالو سلازي جبسي ويدما إثيوبيا ساباس نا إسرائيل بجا تبايلن نو زي أي بحالنيو بجانا حد يسوع ترايو إلناس ناب حد نجر كن وصل أي جبأنا نمسحف قدوس كم مسحف قدوس نرد أيامبر كم تنحنا زدلنا يو نابتناتنا حساب أمسينا أي نترجم ما مالتي أتي بيجز وتقاميز ده لخمسين ورسايكو لك تولاتك جبس وإثيوبيا وفيونها بيزاك بقى تقدير الذنب بناء مالتي استراونا يكونن قال ترى زخونه هابت خي ترفس بيزا ويكا بجا تباهلو ام مصحف قدس تغليصو اذا دما ام مصحف مثالي معرف 13 قطر 8 زل حيل قال كم زيبل هابتام بغنزبو نهيوتو يبجوا هابتام نهيوتو بغنزبو نهيوتو يبجوا تاي مالتي هابتام بغنزبو نهيوتو يبجوا يبدنا له حجي حد هابتام هيوتو نمدحان هيوتو نمكل خال كبل زلو كل غنزب كفيلو نمكل خال هيوتو يتقملو مالتي حد هابتام هيوتو نمدحان كبل بغنزبو غيرو سرحتنيا خمس يخلي بغنزبو غيرو نغزو بحاصر غيلو كخلل يخلي ودما بغنزبو غيرو نصدقون كتقملون يخلي نابنت غويتان تايبل اب وانجيل ماتيوس معراف 16 كاب 25 كساب 27 كماي اتن هيوتو كدحنا زدلي كطفايو هيوتو كدحنا زدلي نمكرا فريحو نعاي كحيدو بهيوت كنبر زدلي مالتي نسو خطفيو اتن هيوتو منتاي زطفا خا كرخباي اتن هيوتو مأنتاي مأنت إيسوس مأنت سماي كبل نمكرا كي فرحة ناب إساك ناب كله كان مكرا أنت دربي ومو نسميك أنت زيك حادة بوت أن يعد ما أنت نبرة نهي واتو دما مأنتاي لو أنت أطفع دحرا كرخباي كرخباي شو عتاي بالقويتا نسبك يبل نسبك كل عالم ربيحس نفسه أنت أطفع أنت يتغمو سبك بجا نفسه أنت زي مهابه زي حزوة سبك بجا نفسه انت زي مهابه تاي مالتي حدا سبسي نخدحن كبل نخدحن نفسه نخدحن مسك زي ابير صديق من انت خنبر كخوفله زي قبا نغرات انتاي علوي مالتي كويتا حتى نزله انتي علو حابتام دي غنزبك قلبت دي زلو بقلبته غيرنا املاك سمر فلطت دي زلو بفلطته غيرو مسك زي ابير كنبر نهزب خمهر صنع عدم ما خنبر سلز سب نفسه نمدحان بجا نفسه انتاي كهب زي قبو
انتاي كزي مهابه إذلنا زلم سلازي بجا نفس الزبل تقليل عبيلنا نمسكل ترازي كنا خنوص زقبانا بجا نفس الزبل عم مصحف قدوس زرزرات بزحيو طريل كان عم مسكل طريل كان ناموت راي ايكي يدني معناته سلازي سبك بجا نفسه انتاي زي مهابه زبل هو نحادثت صومو صلوتو منفساونتو مسጢራት متقامو مس እግዚአብሔር ጸኒዕ መንባሩ እዚ ሁሉ ዝገብሮ ዘል ነገራት እዚ ነፍሱ ንምድሓን ዝገብሮ ስለዘሎ እዚ ነገራት እዚ ኣብ ክንዲው ኮይኑ ከድሕነ ይኽእል እቲ ነገራት እቲ ናብ እግዚአብሔር ከቅርቦ ይኽእል ይን ማለት እዩ ብተኻል ተዛዋሪ ካል ሓደ ነዚ መእሰሪ ክኾነና ዝኽእል ሓደ ሃብታም ሰብኣይ ንጎይታ መጽሓ ይትወ ነይሩ እንታይ ኢልዎ ነይሩ ሓደ መምህር ሓደ ሰብ ናኡ መጽዩ መምህር ናይ ዘለዓለም ህይወት ክወርስ እንታይ ሰናይ ክገብር ኢሉ ሓይትዎ ነይሩ ኢየሱስ ከኣ ንምንታይ ብዛዕባ ሰናይ ተሓተኒ እቲ ሰናይስ ሓደ እዩ ናብ ህይወት ክትኣቱ እንተዳደሊኻ ግና ትእዛዛት ሓሉ በሎ በኣይ እመን ጥራይ አይበሉን ጎይታ ክትድሕን ደሊኻ ኣለኻ ሓቀይ ዘለዓለማዊ ህይወት ክትወርስ ደሊኻ ኣለኻ ጽቡቕ በኣይ ምእማንካ መሰረታዊ እንዲ ግን ትእዛዛትካ ሓሉ ኢልወሎ ሽዑ እንታይ ኢልዎ ንሱ ክመጻድቕ እንዲደሊ ንሱ ድማ ኣየኖት የን በሎ ኢየሱስ ካ ኣይትቕተል ኣይትዘሙም ኣይትስረቕ ብሓሶት ኣይትመስክር ኣቦኻን ኣዴኻን ኣኽብር ብጻይካውን ከም ነፍስኻ ኣፍቅር በሎ እቲ መንእሰይ ድማ ሃይ ዝተረፈኒ ዳ እንተሎ እምበር ነዚ ኩሉስ ካብ ንእስነተይ ግዜ ሓልዮ ኣለኹ በሎ ኢየሱስ ከዓ እምበር ፍጹም ክትከውን እንተደሊኻስ ኪድ ዘለካ ሃብቲ ኩሉ ሸይጥካ ንድኻታት ሃብ ኣብ ሰማይ ድማ ሃብቲ ክትረክብ ኢኻ እሞ ንዓሳ ዓበኒ በሎ ይብል እዚና ዝበልና ጎይታ ቀዲሙ እንታይ ነይሩ ሰብ ከበጃ ነፍሱ እንታይ ዘይመሃበ እወ ትእዛዛት ይሕሉ ነይሩ ኣይትስረቕ ተባሂሉ ይሕልዎ ነይሩ ብጻይካ ካብ ነፍስኻ ኣፍቅር ይፍጽሞ ነይሩ ፍጹም ክትከውን ተዳደሊኻ ግን ዘለካ ኩሉ ሃብቲ ሸይጥካ ንድኻታት ሃብሞ ሰዓበኒ ኣቀዲሙ ከንታይ ነይሩ ጥበበኛ ሰሎሞን ሃብታም ብገንዘቡ ንህይወቱ ይብጀዋ ዲኹም መጽሓፍ ቅዱስ ተኣሳሳሪ ተሓጋጋዚ እዩ ተደጋጋፊ እዩ ስለዚ እዛ ሃብቲ እዚ ንሕና እንተዳ ብጉቦ ተጠቂምናሉ በጃ ነፍስና ኮይኑስ ከድሕነና ይኽእል እዩ ጴጥሮስ ውን ሓይትዎ ነይሩ እኮ እዚ ምስ ሰምዐ ጴጥሮስ ካ እንታይ ኢሉ ጎይታ እነው ንሕና ኩሉ ሓዲግና ስዒብናካ ኣሎና እንታይ ኮን ክንረክብ ኢና ኢልዎ ምክንያቱ ነዚ ሰብ እዚ ዘለካ ሸጥካ ኩሉ ተኸተለን ትብሎ ኣለኻ ንሕና ግን ዘለና ንብረት ኩሉ ኢና ገዲፍና ስዒብናካ ዘለና እንታይ ኮን ክንረክብ ኢና ምስ በሎም ከምዚ ይብል ኢየሱስ ድማ ኣቶም ሰዓብኩምኒ ወዲ ሰብ በተሓዳስ ዘመን ኣብ ዝፋን ክብሩ ዝቕመጠላ እዋን ንስኻትኩም ድማ ኣብ 12 ዝፋናት ተቐሚጥኩም ኣብ 12 ዝፋናት ተቐሚጥኩም ን12 ነገደ እስራኤል ከም እትፈርዱ ብሓቂ ብለኩም ኣለኹ ኣብ 12 መንበር ፍርዲ ተቐሚጥኩም ሲ ናይ ፍርዲ ስልጣን ክወሃበኩም እዩ ይብሎም ኣሎ ጎይታ ሎም ከአገለ መናፈቃን ተላዒሎም ነኖ ቅዱሳን አይልምኑን እዮም ወዳጀ ምልማን አይኮነንሲ ክፈርዱ እግዚአብሔር ስልጣን ይብዎም ስለዚህ እቲ ሃብቲ ዝብል ዘለካ ሁሉ ሃብቲ ሸይጥካ ንእግዚአብሔር ምኽታል እታ ጎይታ ቀዲሙ ዝበላይ ሰብ ከበጃ ነፍሱ እንታይ ዘይመሃበ ታይ ክህብ ዘይግብኦ ወክንደይ ሃብታማት ክንደይ ደቂ ሃብታማት ክንደይ ምሁራት ዝነበሉ ከም በዓል አርሳኒዮስ ዝኣመሰሉ ክንደይ ኢልና ክንገልጾሞ ኣብዚ ዓለም ነዚ ኩሉ ዓለም ሓዲጎምሲ ኣብ ገዳም ዝነበሩሞ ነፍሶም ኣኽቢሮንካ ምስ እግዚአብሔር ብቅድስና ዝነበሩ ኣቦታትና ብዙሓት እዮም እዚ ጥራይ እውን ኣይኮነን ሓደ ዓርኪ ሓደ ሰብ ንዓርኩ ብህይወቱ ክሓልፈሉ እንከሎ እዚ ድማ በጃ ይበሃል እዚ ባዕሉ ጎይታ ዘመሃረና ትምህርቲ እዩ ንኣብነት ኣነ ብዝኾነ ምክንያት ንሞት ይፍረድ እሞ ሓደ ሰብ መፅኡ ሓደ ዓርከይ መፅኡ ኖኖ ንዕኡ ኣይትፈርድዎን ኢኹም ኣብ ክንዱ ኣነ ኣይሕልፉኒ ኣነ ኣብ ክንዱ ክሓልፈሉ እየ ወይ ድማ መቕፃዕቲ መፃን ንዓይሞ ንሱ ነፃ ግደፍዎ መቕፃዕቲ ናባይ ግበርዎ ክብል እንከሎ እዚ በጃ ይበሃል
إذن أي قويتا قالي أبو إنجيل يوحنس معرف 15 قطر 12 زلي كم زيبل كمتي أنا زفكركم نسخاتكم ونحار حدكم كتفاقروا تأزازي إزي كمتي أنا زفكركم نسخاتكم لما نحار حدكم كتفاقروا تأزازي إزي ساب يبل حج حزب ساب أبكن دي أعرخو نهيوتو بجا أحلفو زهبو نهيوتو بجا أحلفو زهبو زعبي فقر يقولون سب أبكن دعرخو نهيوتو بجا أحلفو زهبو زعبي فقر يلن ريخو كاب زعبي سيالن يلون حج قويتا نتنا أمسكال وعيلو بجانا زحلفلنا نعوي زي نقرزي بليس و أيكونا إذن ما حدا بجا مخانو بجا مالسي حدا أبكندي زحلفلو سلزوخنا مالتي حدا أبكندي حدث نحدا وكيلو زحلفلو جنزب نتوانا تكيو زحلفلو مغنياتو هابتام بغنزوبن هيوتي بالجواز زبلنا ما بقى زمصالنا اتجبصي اثيوبيا سابا زمصالنا حدا بصاي نبصاي بهيوتو خالفلن كله ازي بجا يبال نزو كل قديفنا ግን نو زو كل بجا يبالني امسقال تسقل زدحنا غويتا ايوس راي اينا صقا اي حدرا እግዚአብሔር በባህሪ ቅዱስ እዩ ቅዱሳን ካ ቅዱሳን ግን ቅዱሳን ዝሆነ በጸጋይ ኃጢያት ተዳጊረም ኩሰደም ዝኽል ነገር ማለት ነው ካለ እዝኹል ተጠቃሊ እንታይ ድንግል ማርያም ቤዛ ክትባል ትቀልዶ ዝብል ይትረፍ ድንግል ማርያም ሲ መባ እኳ ቤዛ ተባሂሉ ማለት ነው ይትረፍ ድንግል ማርያም ግብጽ እኳ ቤዛ ተባሂሉ ይትረፍ ድንግል ማርያም ሓደ ብጻይ ንብጻይ ዝሓልፈሉ እኳ ቤዛ ተባሂሉ ይትረፍ ድንግል ማርያም ሀብት እኳ ሀብትስ ቤዛ ተባሂሉ ኢልና ኢና ንሪኦ ዘለና ካላ መጽሐፍ ቅዱስ ሙሴ እኳ ሙሴ ና እስራኤል ቤዛ ተባሂሉ ተጠቂሱሉ እንታይ ኢሉ እስራኤላውያን ኩላቶም አሮን ግበር ለና አማልክተ ዘያሃውሩ ቅድሜና ወዘይጸቡ ጸረነ እስመ ዝኩ ሙሴ ዘአውፃነ ምድረ ግብጽ ኢና አምር ከመ ምን ተኮነ አሮን እትካ ምድረ ግብጽ ዘውፃና ሙሴ حمل ምስ ነበልባል ይብል ነሪሞ ወይ አው ተቃጺሉ ወይ ኣብቲ ባሕር ኣቲቶ ኣውጥሒሉ ናቤ ከም ዝኸደ ስለ ዘይንፈልጥ ንዓና መሪሖምና ክኾዱ ዝኽእል ኣማልክት ገበረልና ኢሎሞ በዚ ምኽንያት እዚ ኸኣ ጣዖት ኣቂሞም ንእግዚአብሔር ክሒዶም ክስዕስዑ ነጣዖት መስዋዕት ኣቕርቡ ጸኒሖም እግዚአብሔር ተቆጢዑ ከጥፎም ደለየ እቲ ናይ እግዚአብሔር ሕሩይ ዝኾነ ሙሴ ግን ኣብ ማእከሎም ቆይሙ ታይሎ እግዚአብሔር ነዚ ህዝቢ እዚ ኣጥፊ ንዓኻ ካልእ ህዝቢ ኣብ ካልእ ህዝቢ ዓብ ገይረ ክሸመካ ኢልዎ ሙሴ ግን ተዛሪቦ እምቲ ጥይሶሙ ለእሉ ህዝቢ ጠይሰኒ መጽሓፍ ህይወትከ ነዚ ህዝቢ እዚ ኣጥፊኻ ንዓይ ኣብ ዓብ ህዝቢ ካብ ትሸመኒ ንዓይ ካብ መጽሓፍ ህይወት ሕኸኸኒ አቤት ንዓይ ካብ መጽሓፍ ህይወት ሕኸኸኒ ኢሉ እግዚአብሔር ስለ ሙሴ ክብል ንህዝቢ ኣድሒንዎም ስለዚ ሙሴ ንህዝቢ ቤዛ ኮይኑ ወይ በጃ ኮይኑ ማለት እዩ ኣብ ክንዶም ሲ ሙሴ ሓሊፍሎም ግደፈን ነዚ ህዝቢ ከጥፈው ቀይሉ እግዚአብሔር እግዚአብሔር ንሙሴ እንታይ ሒዝዎ እግዚአብሔር ሙሴ ንእግዚአብሔር ክሕዘሉ ዝኽእል ሓይሊ ስለ ዘለዎ ኣይኮነን ኣብ ቅድሚ እግዚአብሔር ቆይሙ ግን ይጽሊ ስለ ዝነበረ እዩ ነዚ እኮ ኣብ መዝሙር ዳዊት መዝሙር 106 ቁጥር 23 ዘሎ እቲ ሕሩይ ናይ እግዚአብሔር ዝኾነ ሙሴ ኣብ ማእከሎም ተዘይቆም ነር እግዚአብሔር መጥፎም ነር ኢሉ ቅዱስ ዳዊት ዝተዛረበሉ ማለት እዩ ስለዚ ሙሴ እኳ ናይ እስራኤላውያን ቤዛ ኮይኑዎም አብርሃም ንንጉስ ናይ ጌራር ንአቤሜሌክ ቤዛ ኮይኑዎ ናብነት ታይብል ንጉስ አቤሜሌክ ንሳራ ወሲድዋ ነይሩ እግዚአብሔር ሽዑ ከም ዝልዎ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 10 ቁጥር 7 ሕጂ ኸኣ ሰበይቲ እቲ ሰብኣይ ምለሳ ነቢይ እሞ ምእንቲ ክትድሕን ከኣ ንሱ ይጸልየልካ እንተ ዘይመለስካ ያግና ንስኻን ናትካ ዘበለ ኩሉን ብርግጽ ከም እትመውት ፍለጥ ከተመውት ኢኻ ምለሳ ኢልዎ ምእንቲ ክትድሕን ግን አብርሃም ንሱ ነቢይ እሞ ይጸልየልካ አብርሃም ኣብ ክንዲ አቤሜሌክ ጸልዩ እግዚአብሔር ካና አቤሜሌክ ኣምሒርዎ ስለዚ አብርሃም ንአቤሜሌክ በጃ ኮይኑ ኣብ ክንዱ ሓሊፉስ ንእግዚአብሔር ለሚንሉ አቡና ኢዮብ ነቶም ሰለስተ ዕሩኽቱ መንስያት በጃ ኮይኑዎም እዚ ማለት ተሰቂልሎም ሞይቱሎም ማለት ኣይኮነን እቲ ንሳተም ክገብሮ ዘይከኣሉ ነገራት ንሱ ብንጽህና ስለ ዝነበረ ጸሎትኩም ክሰምዕ እንተ ኮይነስ ናብ ባርያ ኢዮብ ኪዱ ባርያ ኢዮብ ስለይኹም ይጸልይ ተባይለ ኢዮብ ጸልዩ ንሶም ካ ተማሒሮም በጃ ኮይኑዎም ማለት እዩ በጃ ናይ ግድን ምስ ሞት ምትሓዝ ኣየድልን ማለት እዩ ስለዚ ናይ ቅድስት ድንግል ማርያም በጃ ኸታይ ማለት እዩ ቤዛነት
ድንግል ማርያም ኣብ መስቀል ተሰቂላ ማለት ድዩ ወይ ገለገለ ጳጳሳት ሕጁ እንዳ ካብ ቀጻለ ከምጾም እዮም ናይ ድንግል ማርያም ስጋ ንበልዕ ናይ ድንግል ማርያም ደም ንሰት ከም ዝብልዎ ድዩ እዚ ፍጹም ሓድሽ ዝኾነ ክሕደት እዩ ቅድሚ ሕጂ እውን ዘዛርበና ዝነበረ እዚ ንሕና ናይ ድንግል ማርያም ስጋ ኣይንበልዕን ናይ ድንግል ማርያም ሰትን ናይቲ ኣብ መስቀል ተሰቂሉ ኣማኑኤል ዝተባህለ እግዚአብሔር ምስሌነ ተባሂሉ ዝተነገረሉ ኢየሱስ ዝተባህለ ክርስቶስ ናቱ ስጋ ንበልዕ ናቱ ደም ከኣንሰቲ ካበይ ዝወሰዶ ዘነስኣም ቅድስት ድንግል ማርያም ካብ ቅድስት ድንግል ማርያም ዝወሰዶ ናቱ ገንዘብ ዝገበሮ ዘዚአነ ሞተ ነስአ ወእንቲአ ህይወት ወሃበና ናትና ሞት ወሲዱ ናቱ ህይወት ሃበና ከም ንብል ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ነፍስን ወሲዱ ናቱ ዝገበሮ ናቱ ንበልዕ ናቱ ንሰቲ ኣብ መስቀል ተሰቂሉ ዘድሓነናውን ብፍሉይ ኣካሉ ኢየሱስ ንብል እምበር ናይ ድንግል ማርያም ስጋ ኣብ መስቀል ተሰቂሉ ኢልናውን ኣይንምህርን ስለዚ ናይ ድንግል ማርያም ቤዛነት ክንብል ከለና ድንግል ማርያም መስቀል ተሰቂላ ኣድሕናትና ደም ኣፍሳትልና እዚ ከምኡ ዓይነት ኣስተምህሮ ይብልናን ከም ኢሉ ንዝምህር እውን ቤተክርስትያናት ትፈልዮ እምበር ኣይትድግፎን እንታይ ደኣ ሓንቲ ተጠቅስ የአቢ ክብራ ለማርያም እምኩሎም ቅዱሳን እስመ ድልወ ኮነት ለተወክፎ ቃለ አብ እዚያታ መሰረታዊ ነገር የአቢ ክብራ ለማርያም እምኩሎም ቅዱሳን ናይ ድንግል ማርያም ክብሪ ካብ ናይ ኩሎም ቅዱሳን ክብሪ ይበልጽ ስለምንታይ መልስ ብሎ እስመ ድልወ ኮነት ለተወክፎ ቃለ አብ ነቲ አካላው ቃል ኢየሱስ ወዲ እግዚአብሔር አብ ንኢየሱስ ናይ እግዚአብሔር ቃል ናይ ኢየሱስ ክርስቶስ ንዑን ምቅባል ብቕዕቲ ኮይና ስለ ዝተረኽበት ማለት ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ወሲዱ ንኽውለድ ንሳ ፍቃደኛ ስለ ዝኾነት ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ወሲዱ ንኽውለድ ድማ ብንጽህና ዝተረኽበት ኣደ ዓለም ሙሉእ ረሲሑን ከሎም ናይ ንኹላትና ወኪላ ብንጽህና ኣምላኽ ሰብ ንኽኸውን ሰብ ኣምላኽ ንኽኸውን ምኽንያት ዝኾነትና ኣምላኽ ኣብ መስቀል ተሰቂሉ ንኸተዓርቀና ደሙ ንኸፍስሰልና ምኽንያት ዝኾነትና ምክንያተ ድህን ዝኾነትና ንሳ ስለ ዝኾነት ቤዛ ማለት ንኹሉ ሰብ ወኪላ ብንጽህና ንኣምላኽ ዝተቐበለት እስመ ኮነት ድልወ ለተወክፎ ቃለ አብ ንኣካላዊ ቃል ንኢየሱስ ክርስቶስ ንምቕባል ብቕዕቲ ኮይና ስለ ዝተረኸበት ንኣምላኽና እቲ ሓቀኛ ስግኡን ንበልዖ ደሙ ሓቀኛ ደሙ ድማ ንእንሰትዮም ነቲ ኣማናዊ ዝኾነ ምሳሌያዊ ዘይኮነ ናይ ኢየሱስ ክርስቶስ ንዑን ንኽትወለልና ምኽንያት ዝኾነትና ድንግል ማርያም ስለ ዝኾነት ቤዛ ንብላ እዚ ኸ ንድንግል ማርያም ይውሕዳ እምበር ኣይበዝሕን ካብዚ ዝሓለፈ ግን ድንግል ማርያም ኣብ መስቀል ተሰቂላ ምስ ናይ ክርስቶስ ደም እናተሓሓስካ ምግላጽ ግን እዚ ናይ ቤተክርስትያና ኣስተምህሮ ኣይኮን ማለት እዩ ስለዚ ብሓፂሩ እቲ ቤዛ ዝብል ቃል ምስ ናይ ክርስቶስ ኣብ መስቀል መስቃል ደሙ ኣፍሲሱ ንዓና ምስ ምቅዳስ ምስኡ ምተሓፅር ዘይኮነስ ሓደ ኣብ ክንዲ ሓደ ዝሓልፈሉ ስለ ዝኾነ ድንግል ማርያም ከዓ ንኹላትና ወኪላ ክርስቶስ እኮ ስኢላ ካብ ዝኾነ ሰበይቶ ኣይተወልደን እኮ መሪፁ ሓርዩ በቃ ቅድስቲ ገይሩ ኣቐዲሙ ንድንግል ማርያም ኣቐዲሞም ነቢያት ዝተነበዩ ኢላ እነሆ ድንግል ክጸንስ ወዲ ክትወልድ ስሙ ድማ ኣማኑኤል ክሰምያ ኢሎም ዝተዛረቡላ ድንግል ማርያም ስለ ዝኾነ ስለዚ ካብዚ ናይ ውዳሴ ማርያም መሰረት ጌርና የአቢ ክብራ ለማርያም እምኩሎም ቅዱሳን ሙሴ እኳ ንእስራኤላውያን ጥራይ ኣድሒንዎም ቤዛ ካብ ተባህለ ድንግል ማርያም ክርስቶስ ናይ ዓለም መድሓኒ እዩ ድንግል ማርያም ድማ ናይ ዓለም ምኽንያት መድሓን ስለ ዝኾነት ቤዛዊተ ዓለም ክትበሃል ይካኣል ዝኾነ ዘዛረብ ነገር እውን ኣይኮነን ቀሊል ነገር ስለ ዝኾነ ክሳብ ናብ ምክርኻርን ወይ ካብ መጽሓፍ ቅዱስ ወጻኢ በቃ ተማጓቲ ናይ ሓደ ነገር ካብ ምዃንን እንተዘይኮይን ማለት እዩ በር በመጽሓፍ ቅዱስ መሰረት ተዳኺልና በቃ ቅዱስ እኮ ሓደ እግዚአብሔር ጥራይ ክንብል ንኽእል ኢና እዚ ግን ببهريو إلنا نجزابير نفليو بتسجع إلنا خان نقدس نفلي بيزا إلنا دما ببهري إلنا ويكا بدم إلنا نابقويتا خان نمسون نخلينا بوكيل أبكندانا إلنا خا ندنجل مرا كان نمسون نخلينا سلازي بخمس مخنيات موسى إلنا زمس أنا يوم أبراهام إلنا زمس أنا يوم
ሓደ ኣብ ክንዲ ዝሓለፈሉ ዝብል ኣብ መጽሓፍ ቅዱስ ክሳብ ቤዛ እዚ መባኢልና ዘምጸናዮ ግብጽኢልና ዘምጸናዮ ሃብቲልና ዘምጸናዮ እዚ በመጽሐፍ ቅዱስ ክረአ እንከሎ ሰብከ በጃ ነፍሱ እንታይ ዘይመሃበ ዝብል ናይ ጎይታ ቃል ምስናይ ሃብታ ተሓይዝና ከም ዝገለጽና ማለት ስለዚ በሓጺሩ ሕጽር ዝበል ነዚ መስል ካልእቲ ቤዛ ዝብል መጽሐፍትና ዝገልጽዎ ኣብ ካልእ ዝርዝራት ኣሎ ቅድሚ 6 ዓመት ኢለ ዝመሃርኮ ዝሃብኮ ትምህርቱን ነቲ ዝታዊ ለመልስ ዝሃብኮውን ኣብኡ ስለ ዘሎ ኣብ ክትምልከቱ ትኽእሉኹም ኣምላኽና እግዚአብሔር በዛ ቅድስ እምነትና ኻጽናናቱ ሰናይ ፍቓዱ ይኹነልና እዚ ቻናል እዚ ናይ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያን ስርዓትን ዶግማን ትውፊትን ሓልና ባኻዝኩም ዝመሓለብ መደብ ነዚ መደብ እዚ ንምብርታዕካ ሰብስክራይብ ናገበሩ ማለት ትኩኑ ናብ ኩሉ ሰብ ከዓ ሼር ናገበሩ ከተካፍሉ መልእኽቲ ይሕልፍ ስብሐት ለእግዚአብሔር ወጣኒ ወፈጻሚ ወገባሪ ኩሉ ሎቱ ይደሉ አኳትት እስከ ዘመነ ዘመናት በምድር ወበሰማያት በባህር ወበቀላያት ለዓለም ዓለም አሜን እግዚአብሔር ምስኩላትና ይሁን